قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں، قربان کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ بادا سکینانا، تو جان مدار پروا۔ بادا سکینانا، تو جان مدار پروا۔ باجاری وتی شانا، نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں۔ نعرہ بجا تکبیر، میدانا درا جنگ کا۔ نعرہ بجا تکبیر، میدان درا جنگ کا۔ ریچ زگری وتی ہونا، نوں وہدی جہاد گیں۔ قربان کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں۔ آواز کے غزہ چی، بیایت میں کماتیا۔ آواز کے غزہ چی، بیایت میں کماتیا۔ سرگر نوں فلسطینا، نوں وہدی جہاد گیں۔ قربان کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں۔ آخری انترا القدس توار ایں، نوں شیر مزار پادا۔ القدس توار ایں، نوں شیر مزار پادا۔ در کپ نوں تو میدانا، نوں وہدی جہاد گیں۔ قربان کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ قربان کنے جانا، نوں وہدی جہاد گیں۔ پادائے مسلماناں، نوں وہدی جہاد گیں۔ نوں وہدی جہاد مبارک شمارا منی پل براتاں، اے تکمیل درس نظامی مبارک۔ ارشاد طالب علم عبدالسلام عابد صاحب کہ وتی فارغ بوتگیں علماء۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى